ايڪتا جو ڏهاڙو ٿا ملهائن، مايون پٽڪا ٻڌي بيٺيون. هاڻي توهان ٻڌايو ته پٽڪو مرد جو ڪم آهي يا زال جو؟ جي سڀئي نٿا ڳالهائن. سنڌ جي ثقافت ٿا چون، ثقافت جو ڏهاڙو ٿا ملهايون. سنڌ جي ثقافت ۾ ته پٽ ائين ڪونهي ته مايون مٿن تي پٽڪا ٻڌي ۽ ميدان تي نڪري بيهن، روڊن رستن تي بيهن. اسان جي سنڌ جي ثقافت آ، چوندا آهن ته هڪڙي نياڻي ست قرآن. حالانڪ قرآن الله جو ڪلام آ، ان جي عزت عظمت نرالي آ، پر اسان جي سنڌ جي پراڻي ڪهڻي آ، چوڻي آ، پهاڪو آ ته نياڻي ست قرآن. نياڻي نه ڪنهن جي تڏي تي لنگهي اچي ته اسان سنڌين جو دستور آ، خون هجي ته معاف ڪري وڃي، پر نياڻي تڏي تي اچي بس ڳالهه ڇڏي آهي. اها سنڌ جي ثقافت آ، نياڻي کي مان ڏيڻ، نياڻي ڏي ميري اک کڻڻ اها سنڌ جي ثقافت ناهي. نياڻي بي پرد ٿي روڊن رستن تي نچائڻ اها سنڌ جي ثقافت ناهي. پٽڪا ٻڌي. پٽڪو مرد جو شان آ. اسان جا پراڻا سنڌي پوڙها اڄ به نڪرندا ته پٽڪو ٻڌي نڪرندا. اسان ننڍا هوندا هئاسين ته اسان خانپور ۾ مان پيدا ٿيس. اسان جو وڏيرو صاحب ايم پي اي هوندو هو امير بخش خان جوڻيجو. نڪرندو هو جيڏي مهل ٻاهر ويندو هو فيصلن جي لاء ايندو هو يا اسمبلي ۾ ويندو هو، سنڌ اسمبلي جو ميمبر هو، اسمبلي ۾ ويندو هو ته پٽڪو ٻڌي ويندو هو. ۽ پٽڪي جو مان آ، پٽڪي جي عزت آ، پٽڪو مرد جو شان آ. مديني واري سائين فرمايو ته الامامة تيجان العرب، پٽڪا عربن جو تاج آهن، مردن جو تاج آهن پٽڪا. اها عورت جيڪا پٽڪا پائي مرد وانگر، اجرڪ مرد وانگر پائي، وار مرد وانگر ڪٽائي، لباس مردن وارا پائي، صبح به الله جي ڏمر ۾ آ، شام به الله جي قهر ۾ آ. عورت ڌني اهو آ جنهن ۾ حياء هجي، جنهن ۾ سرتو ۽ اسان جي سنڌ حياء واري ڌرتي آ. اسان جي سنڌ جون نياڻيون لڄ ۽ ڏوهي واريون هن، پردي ۽ ستر واريون اسان جون نياڻيون هن. اسان جي پاڪستان جو معاشرو جيڪو آ، عفت وارو آ، پاڪ دامني وارو آ. انشاء الله سنڌ جي ڌرتي پاڪستان جي ڌرتي حياء واري ڌرتي آ، حياء وارو رستو ۽ اهو معاشرو اپنائينداسين. پنهنجي ننگن ۽ نياڻين جي عفت ۽ پاڪ دامني جي آ توهان اسان محافظ ٿينداسين. ڳالهايو ڳالهايو پنهنجي نياڻين جا اسان محافظ ٿينداسين. پنهنجي اوڙي پاڙي جي نياڻين جا اسان محافظ ٿينداسين. لڄ ۽ ڏوئي، ستر ۽ پردو. هڪ جوء ٻي جوء، ڇڏن ڪي نه جوان. جوء معنيٰ ڌرتي، زمين. ڌرتي اسان جي ام آهي. پاڪستان اسان جو وطن آ، اسان جي سر ساهه کان پيارو آ. هڪ جوء ٻي جوء، جوء معنيٰ گهر واري. هڪ جوء ٻي جوء، ڇڏن ڪي نه جوان. اهي به ڪي انسان، جيڪي ننگن تان نثار ٿين. منهنجا دوستو! سائين فرمائن ٿا، معراج واري رات جنت جي دروازي تي پهتس، بهشت جي دروازي تي لکيو پيو هو ته هن گهر ۾ ٻه ماڻهو داخل نه ٿيندا، ٻه ماڻهو جنت ۾ داخل، چئو ٻه ماڻهو جنت ۾، بهشت جي در تي رب لکائي ڇڏيو آهي ته ٻه ماڻهو جنت ۾ داخل، هڪڙا چغل خور. ٻيا بي غيرت، هڪڙا چغل خور، هتون جي ڳالهه هوڏي، هوڏون جي ڳالهه هوڏي، اهي چغل خور جنت ۾ پير نه پائيندا، بهشت ۾ داخل نه ٿيندا ۽ ٻيا بي غيرت، جنهن کي ننگ ۽ نياڻي جو حياء ناهي، عورت ڪاڏي آئي، ڪاڏي وئي، خيال نه ڪيائين ته هيء جيڪا منهن اگهاڙو ڪري سڄو ڏينهن هلي ٿي وڃي. اڙي پاء گوشت جو کڻبو آ ته به ڍڪي کڻبو آ. پاء گوشت جو، اڌ ڪلو گوشت جو کڻندو، ڍڪيندو، متان ڪو ڪانء اچي، ڪا سرڻ اچي، ڪا ڳجهه اچي، جهارو نه ڏئي وڃي. گوشت کلو نه ڇڏبو آ. هي اڍئي مڻ به. مسلمانو! عفت وڏي شيء آ، پاڪ دامني وڏي شيء.